دوستای عزیز سلام، امیدوارم جور صحتمند سرحال باشید. عید آرزو والدین قبل گرفتن نمی‌تونه. عید شما مبارک، عیدین بله شیم، آرزوی تون مبارک، عیدین بله تون. تشکر رفیق. والدین خو گرفته خوب بخنده. از تو همچنان تبریک باشه. هموطنای عزیز سلام، خدا کنه که جور صحتمند سر حال باشین و عیدی خوب و خوش داشته شین. عید شما مبارک، عیدی از ما هم بله شم، عیدی از ما بله فرزانم بله شما باشه دیگه. باشه. عیدی وقت میدیم؟ باشه. دوستای عزیز، ما نمیگیم باشه، ما میگیم عیدیم رو دیدیم. ما رسما عیدی می‌طلبم از وا. خواسته عیدی از این باشه، خیر دیگه، عید سال نو دیگه، عیدی آرزوی رو جمع کنیم، یک دفعه بدین، از محرم رم جمع کنیم. عید از ما مبارک، عید از شما مبارک. شب عیدم بشنه، عید از ما مبارک. دوستا، آرزو بچه من دست این خیلی سرش تاثیر کنه، مگه عید از ما مبارک، عید از تو مبارک. خب راست گفتم دیگه، ما میدیرم تو. عیدیم رو بده. خب، چیز خیلی بدیم؟ پیسه. کالای خوب. کالا. ساعت خوب. به خدا، این چه میگم ازش از که مگه حسن کالا مثال کن، انگشتری مثال کن، ساعت مثال کن. حال خیر که مسخ نده، ما سخن تلفن رو بدیم. آخه نو ترا بدیم. دوستای عزیز، مو شبه دفعه پیش که خیلی برنامه عیدی داشتی، برنامه خینه داشتی، برنامه تخم داشتی، دیگه از خب برنامه دیگه داشتی؟ برنامه که برنامه موسیقی داشتی، دیگه برنامه عید تبریکی خانجرشم داشتی، ولی عید مو نگرفتی. البته آرزو سنکالا مثال کن، سنکالا از موش مثال کن، ولی یا کونه یا مو ده عید پخش کالا نگده، سر عید یک سه چهار رک دادی. ده عید اصلا کالا نگده، ای کالاها رو مو ده توی لالی آرزو دادی. ده عید چون امو هوایی که ده پیشنه عید داشتی، ده عید نه. یارا پیشنه عید ما بیچاره سوزن ده دیستیم، مریضم بودم. و چون چکم از مریضی برنم شما مثال. ده عیدم بدبختانه 2 روز بود مریض بود، 2-3 روز بود، بس خوب شده. مریض بودم، ولی خوبیم دیگه، خوب جور شدم. تو براشم خوب سه نان من بیر. امی. قد یخ روزه گرفت. مگم تو بلدیم خوب قدر نان من. ما پریز بودم دیگه. نه، ما پریز بودم، هیچ چیز نخوردم. فهمی آب ما یخ نمیشت بخورم. خلاصه، اوی. نه تو فهماد. باش، باد بود از خاطر گل رو چپه کرد. چه گلایی. تشکر. همیش خوب شما. تشکر. خیر، بل فعلا همینجا باشد. خب. عید خلاصه مو برنامه عیدی زیاد نگرفته، چون عید یک رقم متفاوت تره. چطور خوب بود میچله. آره. اوی، پرید. گلدان عاشق ارزش داره ده سر شما. نه، ده پیشنه عید که بود، خب مردم شوق داشت، عید داشت. گلدان پرید. نه، نه، پرده بود، قصه کنم. کم زیاد رفت. گفتی پیشنه عید زیاد می‌گرفته. ده پیشنه عید کلگی شوق داشت ده عید دیگه، نه؟ دستای خینک داد، مستم دستای خینک داد، ده عید نه دستای خینک داد، نه کالای نو کده. خلاصه مردم یک رقم دل میده یا او بیچارگونی که امده کلگی شاواره ده مسجد ها، مو که حداقل خوبه ده خانه دیگه، نه؟ اینا فعلا پیش پدر مادر خی، خلاصه موری قنجه خانواده خی عید مونی. مو بیننده ها داره، مو امروز که مثلا ده یگان جای که نرفته ششته قنجه بیننده ها درد دل کده و قد از وا عید کده دیگه، نه؟ وای که از خانه خو دور، از خانواده خو دور، ده مسجد ها زندگی نو خیلی سخته بلدش. آره، و یک چیز نگفته نمونه دوستای عزیز، موی اینمی خاص قنجغه شمو تجلیل کنی یک جای بس یک اولین عیده که مو امده بخشش ویدیو جور کدی. و گپ آرزو راسته، چون و کستن بیچارگو کسته ده مسجد آمدن، خانه قریب خمده، یک رقم خو اینا کسته و ده مسجدن، نو در خانه شنختای خی اکثریت فامیل چنده، اکثریت فامیل چی نمدن، خدا خبر یک جای هستن یا نیستن. اینال مو کسته در خانه یک جای، مثلا مو آرزو کسته آردیم دوستای سمی بخیر دیگه عید کده و همراه شما شریک کده، قنجغه شما یک جای تجلیل کده، در کنار فامیل خو بودی، اولین دفعه پیش پدر مادر خو عیدی کده، باز خانه کاکای خو پیش کجگو همیشه رواج ده. خلاصه اکثر جای رواج، خصوصا در جاغری که مو انو ده موری خانای کلانتر از خودگون، خانه کاکای، مثلا کاکای کچه خو، باز دیگه خانه کاکای، خانه آقا موری در جمع خانه دوستا زیاد می‌کردی. به مو خاطر کسته او بیچارگو کسته در مسجد، در خانه دوستای خو، خلاصه قنجقه کالای چی ناوردن، کالای عیدی. اگرچه مو کالای عیدی نگدی، خو قنجقه زا شریگه. خلاصه وار چندانی مزه نمیده، دور از خانه، دور از عاقل، دور از دوستا، خلاصه سخت تیر میشن. خدا خبر چی رقم عید میگرن نمیگرن، نه؟ آره. عید یک رقم است که امی چند روز پیش، مثلا یک هفته پیش، ام شوق امزو آدم رفته موکشه. مو روزو که یک هفته پیش، البته عید نه، از پیش شروع کردیم، یک جای مورفتی بود می‌گرفتی، کالا می‌گرفتی، چادر می‌گرفتی، زیورات می‌گرفتی، خینه مورفتی، خلاصه جست کش فش دم آردیم بور می‌شد تا عید را. باز در روزای عید هم امو رقم آردیم قد آرزو خانه ازمو بود، مو خانه آرزو بودی، باز چکر مورفتی، شمو دیدین مخصوص ویدیو گرفتی. ولی عید متفاوت، مو جایی نرفته، مقصد رقم دیگر رقم عید نیمی آرزو؟ دیق جا، بدبختانه بگیم یا چه رقم، یک رقم بدیش اینجا که وای که امده وا که مهاجر ده مسجد، ده خانه مردم، مو حداقل ده خانه خی، وای که مثلا ده سنگر سربازا دیگه نه، کلگی ده پوسته ها از خانواده خو دور، خیلی سخته. و در روز بیچارگو خدا نه از اولادای خبر نره، پدرایش، خلاصه کلگیش ده سنگر دیگه نه، اولادایش. باز آرزو ای رقم نیه که تانا پلیسو باشه ده سنگر، نه، باز اینی مردمی ده سنگر. ما به مو خاطر دم بیشتر گفتم مو کسی که کنار فامیل، پدر مادر خی مور به عید کدو، خانه عمه، خاله، آقای خو موری عید کدو، نه. وقت زدگی دور، باز امو جمع مردایش اکثریت ده سنگر، باز خیلی گرویه. خو دیگه خدا قدم از این نگره. امروز از خانه که آمدم هر طوری که گفتم غلط شد. پیشترم گفتم عید از من مبارک، از شما مبارک. می‌خواستم بگم که عید شما مبارک، دوستا ره می‌خواستم بگم. خو اون ده منی موتر آمدم، هم دو دفعه طور غلط کردم. یعنی هر گپ را که می‌گفتم خدا قدم از این پیش از اینکه مثلا، نه، پیش از اینکه گپ اصلی رو، گپ یعنی مو یک گپ که پیشلو میگیم یا دیگه‌ش از پشت بگیم، مو هم آخر که نیش اول میمانه. خواستم بگم که خدا قدم از این عید را نیک کنه که کشور از ما آرامیش نه، خلاصه منطقه‌ای که جنگ وام آرامیش نه، مردم بیتونه پس بره ده کار و زندگی خو، ده خانه از خودگان خو باشه دیگه نه. می‌خواستم میره بگیم. و انشالله از من آرزو جور شنه. باش گیر په مزار ببرم، یه بار تر ده زیارت ببرم. کدام زیارت بگی تر ببرم؟ نه، خیر. ناز که روزی ده تر چکر ببرم. نه، نتنیست دیگه. زیبای دیگه، این طرف طرف می‌برم. این طرف. مر باد بیا. دوستای عزیز، کاری خوبه که باد نچلنگ، نه آرزو واقعا نیندازی. چطور خیلی سره بچم به خدا، یعنی موگیم از خانه از گسبا کم کم تو راه خلک کم کار. خیلی زیبایی هم گیتر اون طرف مورد بگیتر نو کالا باشد. آره. خب، به هر صورتش، زیبای کم کم، چی میشه، سو سو موره دیگه، نه؟ یک لحظه رو به شما توره بگم. پس ما رو میشه. در زیبای چرا شدن؟ مقصد مفهمی چرا رقم شد؟ گفتم بیا تر، گفتم ناز که روزی ده تر چکر مبرم زیارت. تو از اینجا گفتی نه، تو متل که ما توره بگم، از اینجا گفتی زیبای طرف طرف مره. ما سه زیبای چی طرف طرف مره؟ خود چرا میشه سه دیگه. سه کجا می‌بریم؟ کدام زیارت؟ زیارت امزو او بچم ما زیارت خبر، یک دانه زیارت خبر دارم که تا علودال یک جای، یک دانه دیگه اصلا طرف انگوری دار کدامش که تو شبیرانه. خب، دمار کدامش که تو کدامش خوب زود شفایاب منه، چون خیلی سخته در اینجا. خو کاری خو برنامه از کمک، خلاصه تفریحی خنده داره، اگر نه خو در دیگه جای باشه، یگان مجلس که تا باشه، ما لازم توری کاری توی دادم خبر داره یا دوستا خبر داره. خلاصه شوخی ها وجود داره. خب، ده برنامه کمک شوخ باشد، شادی باشد. خب، چون روزی ده مگدم روز عید کسه سال نو خوش باشد. یک گپ دیگه میگه، سال نو باید 100 درصد کالای نو باشه تا آخر سال نو باشه، راست مو؟ نه، مو ده عید کالا که نپوشیده. ده عید نه، ده سال نو. خب مگم نه، تا آخر کالای نو گفتیم باشه، نه؟ آره. مو فعلا کالا که نپوشیده. خیر، خدا مهربان، جان تو جور باشه. کشور آرامش نه، به خدا مردم کلکی خوشحال باشه. کالا باز او زمان ارزان هم موشه، اینقدر قیمتی موشه. کالا او زمان ارزان هم موشه، باز او زمان پشتون چم مزه میده. حالا هیچ کالا خریده نمیشه. خب، دیگه کجاها رفتین امروز روز عید؟ چش، خانه بودی و تو اومد به خاله. خب، یعنی ما کدوم دوم خانش بگی عیدی از مر بیدی، یعنی عیدی از مر بیدی کری بیننده ها شما. بگیم بخشش چای بردم، نخود آوردم، میوه بردم، نان دیدم، زیاد چیز کار کنم. میره، هر کس پای میره. خانه شما مادم تو خانه زیا یک آرزو، یک عادت داره. خانه از مو ورین نمورین، ورین نمورین، خو آدم مجبور میشه بگه نه نموری. بس خانه‌ش گرفت دان درگه. فرزانه آو یخ مخری یا دوغ؟ ما مجبور بگم آو یخ. امیر خوب سه. نه، ورقم نیه. البته ما کی ورقم نامهربانی کدم؟ ما چقدر خوب دختری. ما از بلند چپرکت پیش ده خانه مابین خانه‌ش تو بالوش نکدم. بله، چپرکت میشیم که خوب باد میشه از خاطر مابین خانه‌ش تو بالوش نکدم. دوستا، شما باور نکنی، شوخی. نه، گفتم خانه‌ش ای فعلا امروز عید، از خاطر خیلی خوشحاله. هر کس که خانه‌ش روش کدم، البته چاوش دم. ما از تو خوب بیگانه نیست، کل فعلا اعضای خانواده شدیم. خب، البته دوستای عزیز، نگفتنم نه، آرزو شبه خوار از مشته دیگه، نه؟ آره، ای دختر آبیم خود خوانده. خوار قبول داری ما؟ آره. خب، پیشتر که قبول دارم که بخشتم قنجقت یک یک رنگ کالانم، یک رنگ، خلاصه موزی که بازار موری تمام چیز می یک رنگ می‌گرفته، یک رقم می‌گیره، رنگاش شاید متفاوت باشه، الان یک دیزاین کلا گفته رنگاش متفاوت. یک خوبی که ما دارم قدر خراج نیم، قدر خراج. خیلی ممنون. خراج نیم، البته ما چیز که لازم درم می‌گیرم. ما زیادتر قلم کتابچه می‌گیرم. آفرین، خیلی درس خانی. بس درس خانی وقتا. قلم کتابچه. و خبر خوش می‌خواستم ور بگم که گفتی شنبه مکتب باز میشه. غلط نشد. امو آوازه است که آوازه شده که مکتبا روشنبه شروع میشه، نه؟ آره. چقدر خوشحالی؟ 90 فیصد. خب، چرا 10 فیصد کم؟ 10 فیصد چقدر گرمی. این گرمی که مکتب موری آدم قدر. البته ما خب گسبای گاو مورونه، از خاطر خوب گسبای قدر گرمی نیست، باز مکتب میم بخستو. آره. امروز کجا رایه؟ چکر می‌خوای بری؟ چکر می‌خواستم بگم لب دریا، ولی دریا آش خشک شده. خب. آره، با اجازه. آب دریا خیلی کم شده، یک جوی میه، یک جوی. آره، خدا مهربان شه، یکم قدر خانه باشت که خانه شید که برم. ما خوش دارم جایی که برم که مره عیدی بیده. سه، ما قدر خوش دارم اگه جایی که برم عیدی بیده. یک جای بری. سه، تو ولی عیدی از من باش، تو اول د پای مزار بگم زبان جور. خب. آره. صد نگفتی کدام زیارت؟ گفتم ما کدامش که بلدست تو آسان، کدامش بلدست تو مشکل ساز نمشه، ما نمی‌خوایم. تازه مشکل دمش که زود زبان رو جور نه. شفا دهنده. کدامش زیادتر شفا دهنده؟ مقصد یک تو کدام رو گفتی؟ الابدال؟ الابدال، آره. دیگه شبرانه؟ آره. اگرچه مزار کلگیش مزار وجود که نظر به عقیده مردم داره. خب، هر کس عقیده داره که در مزار بره. از ما مرور زمان جور میشه، در مزارم، در مزارم نرسه خدای. قصدش که در مزار هم زبون جور میشه. نکنه دختر تو رایی ده ولایتا چکر؟ ولایتا کابل رایی بودم، فعلا وضعیت را خوب نیه، نمورم. آره، دوستای عزیز، آرزو خیلی پلان داشتی دیگه. امی آرامیشونه، مردم پس دمو زندگی سابق خوب برگرده، باز هر کار آسانه، نه؟ دقیقا. مقصد گلدانی پرید بر سر دیگه. نموره، باد نیه. خب، آرزو دیگه دوستای عزیز، یم بود. خسته نشنه زیاد. تشکر. خب، دوستای عزیز، ای بودک برنامه عیدی که امروز قنجغه شمو گرفتی، یک جای بستگیم تجلیل کدی، بخش از مو آرزو خوش تیر شد. خدا کنه بخش شمو خوش تیر شده شد. دوستا گفته ده دیگه عید مو عیدی شمو رایی نی، عید هم آماده، شمو می‌تونین عیدی از مو رایی کنین. تشکر که تا عید مو بیننده بودید. دیگه بازم عید همگی شم مبارک. خدا کنه بخش کلگی شم خوش تیر شونه روزای عید. در هر جای هستین از کرونا در امان باشین. شب خوش آرام باشین. آره، خوش آرام باشین، سلامت باشید. دیگه ای بودک ویدیوی امروز از مو. تا ویدیوهای بعدی همگی شمو به خدا یکتا مسپری. خداحافظ همگی شم. خداحافظ، به امید یک صلح سرتاسری در کل کشور از ما. بای بای.